السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میݙا ناں محمد وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ جیڑھے بھرا ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی دے نشان ضرور دبیسن، آل تے کلک کرسن تاکہ ویڈیو میری آوݨ تہاݙے تک پہنچ سکے۔ ہر کاج ویندے پئے ہیں دکان دے اتے، دکان توں لیٹ تھئے ودے ہیں۔ تہاکوں ہک نویں ڳالھ ݙسا ݙیواں۔ نویں کیا ڳالھ ہے، اڄ خوشخبری تہاݙے کیتے۔ تے اساں ہک پہلے پور قمبر توں ڳاں گھن آئے ہامی، اوندے بعد ولا ہݨ ݙو تھیا تے جو ہک ڳاں ٻئی گھدی سے۔ تے ڳاں ڳبھݨ ہے، جھکی کھڑی ہے، ماشاءاللہ ڳاں تیار ہے۔ بس اے مہینہ ݙو دیر ہے۔ تہاکوں ݙکھیندے پیاں چٹی ڳاں، چٹی ڳاں میں گھن آؤ تہاکوں ݙکھینا۔ تے ساݙے چینل تے جیڑھے بھرا نویں ہن، پہلے پہلے سبسکرائب کرن۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں، تہاکوں ڳاں ݙکھینے۔ تے جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اساں اڄ تلی کوں میݙا بھرا پاݨی لئی کھڑے سیو، او پاݨی لئی کھڑے تے میں ویندا پیاں دکان تے کم شم کر کے۔ تے لیٹ تاں تھی ڳئے، لیکن ہݨ ویندے ہیں تہاکوں ڳاں ݙکھینے پئے، او ڳاں تہاکوں ݙکھینے، چٹی پیور ڳاں دیسن، وی آئی پی ڳاں ہے۔ پکایا ہے ماحول شول لے گھن ایݙو۔ تے تل کھڑن تھئے، ایݙو گھر آہدا پئے ساوا پر جنتر شنتر ݙتی پئے۔ اساں ہݨ ویندے پئے ہیں تہاکوں ڳاں ݙکھینے آؤ۔ اساں ڳاں گھن آئے 1,30,000 روپے دی۔ ہولی ڳاں دیسن پیور۔ ہݨ ڄلدے پئے ڳاں شاں ݙے گھدی سے، تے ہݨ ڄلدے پئے ڳاں کوں پاݨی شاݨی پلائے سے، پلا کے تے ہݨ ول ویندے پئے دکان دے اتے۔ موٹر سائیکل سارا تیار تھیا کھڑے، آؤ ڄلدے ہیں دکان تے۔ رات جیڑھے نا میں دکان تے جیڑھے ویلے ولیا، بس میری طبیعت ٻہوں زیادہ خراب ہئی، بخار تے میں نظر مان ݙتی ودا ہئی۔ سویر نال ولا اٹھیا، ناشتے وچ ہک انڈا شنڈا کھادے میں تے ناشتہ ہݨ کر کے ویندا پیاں۔ تے ہݨ بعد دکان تے ویسوں کوں بعد ڈاکٹر شاکٹر کوں ݙکھینے، اللہ خیر کرے۔ بخار اتنا ہݨ محسوس نہیں تھیندا پیا، جا رات ہئی تاں بس میں کہیا میکوں بخار منیندے، لیکن ستے ہیں۔ ہر ہݨ تھوڑا فریش شریش تھی کے ول ویندے پئے ہیں دکان دے اتے۔ ہݨ ٹائم ہے دکان دے، موٹر سائیکل اے گھنو، پچھے لکھیا ہوئے ݙو یار، MLN 2484، 8 وݙا کر ݙتے سے۔ موٹر سائیکل 6 ماڈل، تے 6، 8، 7 دی ہکا پٹی ہے۔ بس اساں ٹینکی ٹاپ ہے فی الحال 12 دا لئی ودے ہیں، ٹینکی ٹاپ ہے 6 ماڈل دا بݨدا، او وت لیسوں۔ اے ݙیٹھے وے، ایں کھجی دے اتے پنڈ فل تھئی کھڑی ہے، کاں شاں کھاندا پن۔ اساں وی اڄ پنڈ کھادی سے۔ تے اے ݙیکھو مار ڳئے تھمبا کوں تھوڑا داݨا نکتا پئے۔ ایندے کول ڈاکٹر کول وینے پچھدے ہیں کیا مسئلہ، گرمی ہے کیا ہے۔ او ڄلدے پئے ہیں دکان دے اتے۔